بسم الله الرحمن الرحيم. محترم ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. خشالة خدمت لجفلتن کی عتی محفل کنینو آل محمد ولادت جلسونو اید کنی جقنینو دیالو خان لخصو نعرہ زربک صلوات زربک داد و تحسین زربک وغيرها جشني كوري علامات دوت جده ماتا منا موچا بسلطات بار دوت لكن ايدو دو چان بير بمت دولا محفل كنينو تام يبي ناري باچك تياري بسلطان وندو قسمت دوم رسالة مولا أمير المؤمنين في أبي شانو قسم يس جفل سون سطبان وندوسي تشكبا إمام حسيني محفل مجلس إيدي جغلا اتشكبو مولا إمام الزمان عجل الله تعالى فرجه الشريفي جشن كنو زربي جملة كيك مولا إمام حسين شابي شانو زربي بيدن عربي جواب إن حسين شافئ محشر ميونسي يانتا من نعروي جواب حسين شافئ محشر وندول عرض بسجو حسين جان پیمبر حسين شافئ محشر جوان كلا یک جفل چیتی سبسکرائب جیسے یہاں نام پروگرام سونا لب دو اونجو دو یانا آسان سنگجو فائدہ منگجو وانا جو فائدہ بی لشئن اما باقی لسان یان جفل بہنا لے گشوجو حسين جان پیمبر حسين شافئ محشر حسين فاطمي دلبر حسين شافئ محشر حسين ماه منور حسين شافئ محشر حسين فاتح كربل حسين شافئ محشر حسين مظهر إيمان حسين شافئ محشر حسين حافظ إسلام حسين شافئ محشر حسين شمس هداية حسين شافئ محشر حسين هادي عالم حسين شافئ محشر حسين حافظ قرآن حسين شافئ محشر حسين نور ذو الجلال حسين شافئ محشر حسين قلب مرتضى حسين شافئ محشر نجو چک سوچو لیکن مولا امام زمانی بارینو العجل پیانگا لکن جدا ہمیشہ العجل مراد شحم شخص غیب پردین شحم بیون سے شخص مدن گمی دعا پتئن عالمی وجودی فرشتگان نمسا انبیاء اولیاء اتقیاء تمام گمی مؤمنین متقین گمی دعا پو گمی تمنا پو گمی آرزو ان امام زمان شحم ظهور گوید پو گوانا العجل یعنی شحم ظهور سون شحم شخص ده معنی العجل معنی پو دول جفل بس عرد بس جو مولا امام دو جهان العجل بهار قلب شیعیان العجل ناموس شرع مصطفى العجل گلزار باغ مرتضى العجل طاووس عرش كبرياء العجل فاتح وقهرمان انتهاء العجل رهبر امام پیشوا العجل عالم پچکتو انتظار العجل حافظ ارض و سماء العجل حجت ولی ذو الجلال العجل منجي وروح كائنات العجل
اللهم عجل لوليك الفرج والعافية والنصر. والسلام عليكم ورحمة الله وبركاته.